اے ورنہ بشمر کرنی سما دوست زندے کرے نس داوڑ تبا دوست زندے کرے نس داوڑ تبا دوست اے ورنہ بشمر کرنی سما دوست زندے کرے نس داوڑ تبا دوست زندے کرے نس داوڑ تبا دوست پرواہ کا پیسہ ڈوٹی شرابے تیسانی دعوت رب نازابے تیسانی دعوت رب نازابے پرواہ کا پیسہ ڈوٹی شرابے تیسانی دعوت رب نازابے تیسانی دعوت رب نازابے دا زلزلہ غاک چاسا بریرا نے ہم کنے ہم برباد کیرا نے ہم کنے ہم برباد کیرا اے ورنہ بشمر کرنی سما دوست زندے کرے نس داوڑ تبا دوست زندے کرے نس داوڑ تبا دوست 8 سال پینی زندہ مرو سک آخر تو دا کان دے اسنو سک آخر تو دا کان دے اسنو سک 8 سال پینی زندہ مرو سک آخر تو دا کان دے اسنو سک آخر تو دا کان دے اسنو سک قبرس بریکوا تار ماتہارے اور سوچ کرنی نا انتظارے اور سوچ کرنی نا انتظارے پرواہ کا پیسہ ڈوٹی شرابے تیسانی دعوت رب نازابے تیسانی دعوت رب نازابے اے ورنہ بشمر کرنی سما دوست زندے کرے نس داوڑ تبا دوست زندے کرے نس داوڑ تبا دوست تکلیف تفانی ہمسائے دینا حرف پند علم اے پھل ورنا حرف پند علم اے پھل ورنا تکلیف تفانی ہمسائے دینا حرف پند علم اے پھل ورنا حرف پند علم اے پھل ورنا پائک خدا نے ہونا رسول ہم ہیتے حقیقت افدا فضول ہم ہیتے حقیقت افدا فضول ہم اے ورنہ بشمر کرنی سما دوست زندے کرے نس داوڑ تبا دوست زندے کرے نس داوڑ تبا دوست اے لوگ باسا کابر حیات نی تینے ہر پیسا شاعر حیات نی تینے ہر پیسا شاعر حیات نی اے لوگ پاسا کابر حیات نی تینے ہر پیسا شاعر حیات نی تینے ہر پیسا شاعر حیات نی تو بدل کر دا زندگی کرنی اللہ نا وابندگی کرنی اللہ نا وابندگی پرواہ کا پیسہ ڈوٹی شرابے تیسانی دعوت رب نازابے تیسانی دعوت
رب نازابے اے ورنہ بشمر کرنی سما دوست زندے کرے نس داوڑ تبا دوست زندے کرے نس داوڑ تبا دوست اے ورنہ بشمر کرنی سما دوست زندے کرے نس داوڑ تبا دوست زندے کرے نس داوڑ تبا دوست شرف مندہ بنو کاک السلام علیکم دیدار علی بنگل زینہ والم نمبر 3 نما خدمت پیش مننگے الخیر خواہ اسٹوڈیو نا کنڈان دا نظم کن خاص فرمائش کرینو سونی ٹیلرز وڈان ماسٹر دین محمد اور سدیر بلوچ اور صالح محمد ایلو چنکا مصطفیٰ جان